ما سمي بالبوليس السياسي. الرأي العام التونسي البوليس السياسي هم الناس رجال الأمن الذين يتولون بحث القضايا هي عند صبغة سياسية. معناته في الجرائم إما إنسان يرتكب جريمة متعلقة بالحق العام واللي تنطبق فيها المجلة الجزائية، ولا فما قضايا ذات صبغة أمنية القصد منها النيل من أمن الدولة ولا من النظام الحاكم البلاد، وبالتالي تاخذ الغطاء هذا يقول لك عندها صبغة سياسية بيمارسوها. دونك مادام صبغة سياسية كان بوليس ورجال أمن اللي هما عندهم كان الاختصاص هذاك. كلمة بوليس سياسي هي التسمية اللي احنا في المجتمع المدني يعني لقبنا بها جملة من الأفعال اللي هي تفيد الرقابة على المواطنين، الأعمال التخريبية اللي يقوموا بها ضد المعارضين والناس والمدافعين تاع حقوق الإنسان. النشطاء والسياسيين اللي كانوا يتعرضوا للملاحقات كانوا يسميوا الجهاز اللي لحق فيهم بوليس سياسي، يعني بالدارجة متاع المتسيسين، ولكن التسمية الصحيحة تختلف من فرقة لفرقة. تسمي الاستعلامات، تسمي أمن الدولة، الإرشاد، الأبحاث، كل هذه التسميات لفرق معناها تدخل تحت عنوان البوليس السياسي. نفس الوجوه هذيك هي اللي ديما معناها تلقاها حاضرة في كل الأنشطة متاع المجتمع المدني، سواء إضراب جوع تلقاها ملوطة، سواء تظاهرة، سواء 1 مايو، سواء أي حاجة. يسطروا الخطة اللي باش يحاولوا الماكينة باش تكبش. معناها مثلا مقر الحوار التونسي القديم شارع الحرية كان فما عن مواطنين غاديك اللي يخدموا، سواء تلقاه لاهي بالباركينج، سواء تلقاه واحد حال الحانوت معناها متاع فريب مقابلك، القهواجي اللي بجنبك اللي يبيع يحط لك واحد عامل نصبة صغيرة متاع دخان في الباب. يستعين بالصحفي ويستعين معناها بالمثقف ويستعين بالجامعي ويستعين معناها ويستعين بالشعب الحزبية ويستعين معناها بالمواطن العادي. فما واحد من فرقة الإرشاد اللي هو ولد حومتي معناها المفارقة السيدة ذا، وقت اللي كنا نقرأ في الابتدائي وقت اللي كان تخرج المعلمة هو كان يخرج يكتب في السبورة شكون اللي شوش وشكون اللي خذ الدار. بالحق معناها حافظ على نفس الخط المستقيم متاعه. يعني كيف تجي باش تلخص عندك الإدارة العامة المصالح المختصة والإدارة العامة متاع المصالح الفنية والإدارة العامة متاع الدراسات، هما حسب ما بلغني عندهم وسائل اللي حابوا عليها على ذمتهم، ولهذا معناها هما عندهم أولوية معناها في أي حاجة معناها هذا حاجة ثابتة، يعني شيء احنا ريناه رأي العين معناها في عديد المناسبات. انت قلت حتى في الشارع اما كيبداو ماخذين انسان وقف واحد باش يهزوه معناها لمقر وزارة الداخلية، ولا باش يهزوه من وزارة الداخلية لمكان اخر، وباش يهزوه معناها لمركز ايقاف، ولا باش يهزوه للسجن. فبدي معناها بطبيعتهم ترى من تصرفهم في الشارع اللي هما يعني فوق كل سلطة، ما ثم حتى سلطة معناها فوق السلطة نتاعها. كأنك في فيلم تقص عليك معناها كرهبة أمنية من غير ماتريكول زادة ساعات يطلعوك في الكرهبة بالقوة وتمشي بيك تدور بيك يا تطيشك في منطقة خالية بعد اعتداء عليك بالعنف بعد إهانتك جسديا يا تهزك لمركز من المراكز اللي موجودين في العاصمة ياخذوا بيرو بتبوريب حتى على عوان الأمن اللي موجودين غادي وتحسهم متقلقين. عوان الأمن اللي يخدموا في المركز الشرطة هذاك وتحس اللي الأعوان بتاع الأمن السياسي اللي خطفوك وجابوك عندهم سلطة أكبر من سلطة أعوان الأمن اللي لهين بالحكايات بتاع كل يوم معناها. ومعروف هذاك مراهم إذا كان جاء يعني كل شيء يسخر على ذمتهم، ولا حتى حد عنده الحق لا باش يتدخل ولا باش يسأل ولا باش يجادل أو غيره. أول الشهادات هي شهادات مناضلي بيرسبكتيف حركة أفاق، مش الحزب تويك أما الحركة اليسارية أفاق، اللي معناتها أدلوا بشهادات متاعهم بعد ما خرجوا الحبس في أوائل الثمانينات. خلي تعرف أنت قلت لي عندك شي ورقة من هاكم أو خرج من جيبه كيلكو شوز كم إن فانتين دو موندا أون بلون
قال لي وراك عندك قد من نحب هاو صحيح من قبل من محمد فرحات وقتها سيدي لو بروكيور صحيح هو ان بلان دونك كنت نجم نوريك لكن ما نوريكش ما حسيتش اهلا قوم منكم كي انت يعني تواجهوا بلغه مش مستانس بها لانه يعني عاده يوقفوا مواطن المواطن باش يكون مرتبك وماذا به يخرج باقصى سرعه من غادي من تقول له ما صححش على ذيك وتو تعطيني وصل ومانيش خارج وباش نعمل لك اعتصام هنا وتبنك له لوطه في وسط البير واضرب للصباح انا معتصم هنا وباش نهيج عليك البلاد وباش يجيوك الحقوقيين وكذا فيرتبك ويعمل تليفونات للمستوى اللي اعلى منه الرياكسيون ردة الفعل هذه الغير منتظرة منك تربكو فتحس أنه الأمور تجاوزته يعني القرار اللي باش يتاخذه معاك باش يكون ماهوش قراره هو الشخصي فتشوف أنه يعمل تليفون يشاور يعني في الهيرارشي نتاعهم العرف اللي فوقه اللي أعطاه التعليمات وبالتالي واللي هو مجرد حلقة ربط أو واصل الإدارة متاع اللي توزع على المراكز وعندهم يعني توزيع جغرافي وتوزيع أفقي عمودي عفوا عمودي الاستعلامات والذوما يتبعوا فرقة أخرى يعملوا عمل باراليل متاع فيلاتور ومتاع متابعة ومتاع درشنو فما أنت بلو فيه تصويرتك وتصوير السيد اللي يخدم معاك وفي في معافي يعني في صفة معينة مكتوب عليها أعداء الوطن وفما صفة أخرى فيها وجوه من رابط حقوق الإنسان وفما صفة أخرى فيها تصاور متاع السياسيين المعارضين كذا نساء الديمقراطيات يعني حسب ما فهمت أنه تصويرتك والمعطيات الشخصية نتاعك موجودة على التراب الجمهوري الكل عند المراكز الكل والأعوان الكل يعرفوا وجهك فبمجرد أنه تتوقف ولا معناها حظك العاثر يحطك في أمام عون أمن مباشرة يتصل بالفرقة المخصة في الولاية نتاعه ولا في المنطقة نتاعه المخصة بمتابعة النشطاء ولا السياسيين ولا الناس الحقوقيين الأعمال القذرة اللي سمعت بهم في تاريخ بن علي الكل الفرقة هذه هي اللي تعملهم ما عندهاش صلة مباشرة بالفرق الأخرى خاطر مش يعرفوهم ما همش معروفين يعرفوا اللي هما موجودين لكن ما يعرفوش شكون يعمل شنو تنظيم ينجم يكون عندهم تنظيم كما قلت لك معناها لأنه المعطيات اللي جمعوها عليك تكون متوزعة على الولايات والجهات الكل فين تمشي يعني تلقى روحك معروف عند الأمن ويخدم متضامن ويخدم بوجود سلطة في داخله وجود سلطة وأنا سلطة متاع أقدمية وسلطة متاع معنى هرمية تراتبية وسلطة متاع سلطة إدارية هما عندهم جي 9 مديريات 9 grandes directions أنا لخصت لك عندك هذه المختصة الفنية والدراسات هذوما كي تجي تلوش تلقاهم هما قلب القلب البوليسياسي واللي هو معناه أساسا يرمز إليه في وزارة الداخلية بجهاز أمن الدولة تكلموش على البوليس بوليتيك تكلموا على البوليس على ديستي ولا من بعد لبيستي كانت ديفيزيون ديريكسيون دو لا سورتي دي لتا ومن بعد ولات بريغاد دو سورتي دي لتا الان درجه كلمه البوليس السياسي لكن كان ثم برشا كلمات معناها اللي هي تعبر على المعنى هذا من الامن السياسي يمكن نفس الكلمه معناها ولا احنا في تونس نقولوا دي اس تي امن الدوله سان سيرفيس في المديري سان سامبل سيرفيس سي ني با اون غروس ديريكسيون هذيك اللي المواطنين يراه وقت اللي يجي كيف يوصلوا باش يوقفوا خاطر هما ينجموا ما يوقفوش بالكل وينجموا يوقفوا مثلا المصلحه اقتضت انه مدام راضية ولا سي حامة يفول لي داريتي دونك يفون الي جوسكا لاريستاسيون اسمو لا كي فا فير سا لكن الخدمه ذي كل باش تخدم ال فا ابوتير ان كونكلوزيون ها واش باش نعملو لهم اليوم باش نهزوهم للايقاف باش يتوجهوا للبوليس جوديسيير اللي هي زاده تحت اشرافهم راهي ال ديبون اوسي دو و ب
باش يمشيو للهذيا الامن الدوله. امن الدوله هما الوجه الظاهري نتاع الماكينه الكبيره اللي تو انا اللي هي ما تتراش. امن الدوله شنو سي دي زيكزيكوتون منفذين، خدمتهم جيبوا لك زيد ولا جيبوا لك عمر، هاو يزمك تعلقوا ساعه تعطي تريحه باهيه، كان لازم انت والكونسيلي هما اللي يعطيو الكونسيلي، اذا ما تعلقوا اذا تعملوا لي روتي واذا تعملوا البانو واذا تعملوا دراشنو كل واحد تعملوا، وفي الاخر يزمو يقرب البي في هذا، دونك البي في يكون مكتوب حاضر باش يكتبوه هما، يزمو يصحح لك على البي في هذا. دونك سي تي فو امن الدوله ils sont l'aboutissement de la chaîne. هما اخر حلقه في السلسله. نمشي يكون عندهم كل المعلومات، هذا ماهوش ماشي ممكن فهمني، ولجوءهم للتعذيب معناها والترهيب وهذا هذا احد الاشياء اللي تدل باللي هما ما عندهمش معناها كل المعلومات. دي انفورماسيون ني في اوكين انفورماسيون aucune recherche systématique d'information. Résultat, quand on n'a pas les informations, qu'est-ce qu'on fait? Tardive. La torture n'est pas une déformation de policiers sadiques. Elle est un besoin pour, vu leur ignorance totale de ce qui se passe. Management Act, كل أرشيف البوليس السياسي هو قراءة موضوعية وأدلة على ما حصل، معناتها فما برشا تعطيم، فما برشا مصالح شخصية ضيقة، معناتها متى ناس تحب تاكل وتحب تخلص في آخر الشهر تخليهم معناتها يحطوا الذاتيات متاعهم في التقارير اللي يكتبوها. ده الكل ورانا البوليسية أوكان رابور جماعة بخلاء ما يكتبوش، تحسهم يخدموا بالسيف عليهم وإلا هذاك هو حد جيدهم، ما همش ذكيين. الحاجة الوحيدة نحب نقولها أنه معناها بالحاجات اللي أدت إلى انهيار النظام هذا هو الغباء نتاع البوليس السياسي، وما عندهمش حسب رأيي أنا آليات التثبت في المعلومة، فكان فما شوية مغالاة نزيدوا معناتها في بعض الأخبار الزائفة باش معناتها باش الناس تخلص في آخر الشهر. قلت لهم يا أخي تقاريركم مهنية 100% ولا تقارير فيها شوية تزيين وتبرقيش وافتراء؟ قال لي الحقيقة في الفترات الأخيرة، قبل كنا نعملوا تقارير دقيقة، قال لي في الفترات الأخيرة العرف الكبير وخاصة وزير الداخلية الأخراني أو قبل الأخراني حاج قاسم، رفيق حاج قاسم، وقت اللي بن علي بدا يضعف وبدا يسلم شوية للمرتو، كان يشعروا أنه يلزمهم يعملوا له تقارير تعجبه. حسب رأيي أنا اليوم واللي أهم من هذا هو الأرشيف السمعي البصري، معناتها التصاور والفيلموات اللي البوليس السياسي يعتبروهم معناتها كرهان سلطة. يدخلوا يحطوا الميكروات، يحطوا الوحدات نتاع التسجيل الصورة والصوت، يركبوا أمورهم، يمشيوا للكمبيوتر إذا كانوا موجود، يعملوا منه كوبي، يتحطوا في وسطو مشار. عندنا شهادات اليوم أنه فما ارتباط عضوي بين معناتها وزارة داخلية بن علي وبين التلفزة الوطنية اللي كان ما ينجمش يعمل البوليس السياسي، كان معناتها التصوير كان يقع تحت غطاء التلفزة الوطنية اللي كانت اسمها قناة 7. بعد سنوات عمل في شريط الأنباء الناس فهمت أنها عن غير دراية كانت معناتها قامت كانت تخدم للبوليس السياسي.
شكون الصحفيين اللي كانوا يتعاملوا مع الأمن مباشرة، كانوا يقوموا بدور مخابراتي. فما واحد تخي سمبا كنت كاميرامان او زكتواليتي تونيزيان وقتها يافي لي زكتواليتي انكور، لقيتو من بعد عامين ولا ثلاثة لقيتو في بيرو نتاع الداخلية يديسكوتي دو سون سا بريم دو. كنت سال انتي كنت انا قال لي شك ما تقولش ما تقولش. علاش نقول فما مشكلة نتاع جيستيون دي زارشيف؟ راهو فما خبراء في التصرف في الارشيف، يعني فما اشياء اللي هي ما تستقيمش وبالطبع باش يلزمها تتصفى. Parce que à l'époque, en tout cas, il n'y avait pas de gens capables d'analyser ces données. Ils avaient des données dont ils ne savaient pas quoi faire. شنو صار معناتها الافلام نتاع اي تحركات اجتماعيه، مش وقت زين العابدين بن علي برك، حتى وقت بورقيبه. اليوم كي نتسائلوا وينهم التصور؟ ياما وقع طمسها والا ثم حصار عليها. اليوم ما نجموش نفهموا معناتها شنو احنا نعيشوا اذا كان ما نقارنوش الشيء اللي نعيشوا فيه بالمحطات هذه التاريخيه. داي والعديد من الاشخاص هم تجاوزات. قلنا بصفه مبدئيه ما دام الاداره هذه ربما حاد في وقت من الاوقات على المسار الحقيقي نتاعها ودورها الواقعي وفعلي اللي هو حمايه المواطن وحمايه الدوله من التجاوزات اللي مبدئيا خارجيه، نلغيو هذه الاداره. اذا كان نحبوا فعلا نقنعوا الناس انه البوليس السياسي تحل على الاقل على الورق، يلزم يكون عندنا اكسيل للارشيف هذوما، تتبعث يعني وحده اداره خاصه تكون بمثابه ارشيف وطني او ذاكره وطنيه، لانه معناها ما نحبش انه هك المرحله هذيك الكل تاكلها النار ولا يلفها النسيان ولا تقعد مسكوت عليها. اما هذا حق الشعب، هذه حقيقه. اذا ماشي شيء اسرار نتاع الدوله، فهمني كنقول اسرار نتاع الدوله مثلا تقارير تتعلق بدول اخرى او بانشطه نتاع دول اخرى في بلادنا، والبوليس كان يرفع عليها التقارير للجهات معناها صاحبه القرار، معناها هذا اعتقد انه معناها اخراج شيء من النوع هذا في مضره بالبلاد وبمصلحه البلاد. معرفه الحقيقه هي راهي اشتر يعني المرور الى المستقبل. الاختار ان الذاكره الجماعيه في تونس تكون معناتها مبتوره. يا سيدي ما تعطينيش نشوفها ميسالش، باش ني با اكسي ا مي دوسي. المواطن مش لازم عنده الحق، خلينا نقولوا مش لازم. وقت يجيو المؤرخين باش يخدموا، علاش باش يخدموا؟ على الشكاير اللي عجنتهم الوزينه نتاع بن غربال في حي الخضره، والا اللي مشاو لمنزل بورقيبه وتحرقوا في منزل بورقيبه، علاش باش يخدموا المؤرخين؟ على لي ديسك دور اللي تمسحوا، علاش باش نخدموا؟ لي دارشيف سي انتريسون اسونسيلمون بور لا فانجونس. واي جو نو بونس با كل ريفولوسيون ا بيزوان دو فانجونس. الاداره هذه الاعوان نتاعها سيقع توزيعهم، سيقع اعاده تاهيلهم، اون فا لي ريان سيري، ندخلهم في ادارات متعلقه مثلا بالعمل الاجتماعي، في المصالح الواحد المصالح المشتركه، في الضعف، في المصالح الماليه، في المؤسسات المعتنيه بتكوين الاعوان، واللي عندهم عمل اجتماعي تاطيري ومن خلاله هما يتاثروا وتبدل الافكار بتاعهم وتبدل المقاربات، ويقع توزيعهم على سير المصالح، ما عدا الامنيه، نبعدهم نخصيهم على المصالح الامنيه. الماكينه قاعده تخدم بعد الثوره. علاش نقول اهم شيء هي الاصلاحات الهيكليه؟ لازم الهيكل هذاك نتاع البوليسيس يتنحى، لازم الوظيفه نتاع انه نتصنت على المواطن بدون اذن قضائي انه ذا يتنحى بالقانون، بالاعاده الهيكله، بالاصلاح الامني. وما دامنا احنا هذا ما صارش، ما دام الاصلاح الامني يحكيوا عليه هكا باش نبدلوا الزي وهكا باش نعطيوهم شويه ريسيكلاج في الماده نتاع حقوق الانسان، ذر الرماد على العينين.
الحكاية فعلا. C'est moi qui ai coordonné les attaques contre Anonymous. La cyberpolice était partout. Les clés et les certificats ont été donnés par Microsoft à qui ? Au gouvernement tunisien. À ce moment-là, on a découvert qui était réellement la cyberpolice. 4 ملايين تونسي استعملوا انترنت. فضاء عاشوا فيه حصار قمعي متخبي وراء قناع. قناع يراقبهم على صفحات الويب. يتبع خطواتهم في ثنايا الشبكات الاجتماعية ويجند شكون يحاربهم في المدونات والمنتديات. ورا الماسك متاعهم ناشتي انترنت راوغوه ما سكتوش وقاوموا. سيبر اكتيفيزم بدا وقت اللي بن علي بدا دونك il est plutôt passé il a quasiment achevé de museler les médias traditionnels et donc dès l'apparition de internet c'était relativement vite hein. Donc le jour où j'ai décidé de commencer vraiment à m'activer sur internet etc, j'ai choisi de faire un pseudo, un personnage totalement fictif anonyme qui représentait mon anonymat, mais qui a finalement eu sa propre identité. Je me permettais de dire des choses avec Hamadi Kelglouche que je ne me permettrais pas de dire avec mon profil Sofiane Belhaj. قلت سكندر ou bien باش تحكي لولادك نهار اخر تقول لهم tu as dit non etc et tu as résisté ou bien باش تقول لولادي باش نقول لهم راني j'étais un sale traître etc qui applaudissait et supportait le régime de Ben Ali. وقت اللي سألت روحي السؤال هذا ما قعدتش نخمم ياسر. وبون افيك بوكو دونتوزيازم قلت هيا دخلت معاهم في الموفمون هذا اللي هو موفمون تاكريز. تاكريز موفمون ديسيدون انارشيست نشط على الانترنت من عام 1998. التونسي لقى روحه دفان ان اوتي اللي il pouvait répondre j'ai presque envie de dire à toute la connerie du discours officiel. Donc هذا الكل بالطبيعه بن علي pour lui c'était insupportable. Donc voilà, il fallait mettre un terme à cela en utilisant les moyens techniques pour pouvoir bloquer tout discours de Mehajem Ben Ali. L'appareil d'État avait infiltré la vie du Tunisien et il arrivait à voir ce que le Tunisien voyait. Quand vous ouvrez votre mail et que vous regardez, vous n'êtes pas le seul à voir le sommeil. Il y a quelqu'un avant vous qui aurait pu accéder à ce mail et le lire. Le premier rapport avec eux, ça a été dès le début. Quand j'ai créé mon premier groupe sur Facebook qui s'appelait I Have a Dream en Tunisie démocratique, dès lors, il y a eu une cyberpolice qui est venue s'intéresser qui est venue contredire ce que je disais, qui venait essayer de nous faire taire. Et au plus, c'était aussi à ce moment-là, on a découvert qui était réellement la cyberpolice, parce qu'il y avait la cyberpolice, mais il y avait des gens qui travaillaient pour cette cyberpolice, qui étaient même bénévoles, qui travaillaient bénévolement pour eux. كل يوم يجيو يحكيو معاك بنات des faux profils etc. Mais là où ça me dérangeait un peu, bah je trouvais que c'est marrant, معناها يجي يحكي معاك en se faisant passer pour une fille ou de salut ça va etc. Et là je savais que c'était un cyberpolice. Ou d'habitude j'ai toujours le temps, tant que je suis derrière le PC j'ai du temps, pourtant lui non, il a des heures à passer dans son bureau, il va rentrer, donc je lui fais perdre son temps. Soi-disant que je vais lui donner des pistes, etc. Hello, fais jeune Nadria. On colle salut, coucou, etc. Le dernier qui m'a gentiment. Oh, ouais, d'après ce que j'ai compris, ou ma manière Fibelo, ma manière Fibelo qui me chicane, les idées qui m'a, etc. Puis je crois que ma formation ou Fibelo lit un homme Fibelo, je suis bien au lycée Berpolis. En quelque sorte, ma manière de compte m'a fallu en derrière l'amphiwartum ou un échec à l'amnathak pour le PC. Quand l'Agence nationale de sécurité informatique faisait les concours et les challenges pour désigner les meilleurs pirates tunisiens, etc., on disait que ceux qui étaient les gagnants, les lauréats du concours, étaient recrutés par l'appareil d'État et l'appareil du RCD pour les aider au piratage. On a un pirate reconverti
en police politique, là où on est en cyberpolice, on est qui fait. اما قال لي في ديسكوسيون قال لي راهو البيسين تاع سليم عميم وتعدى على يدي قلت له كيفاش قال لي راهو بربشت وين وقت اليوم مجدود جابوه لنا لاجونس ناسيونال دو لا سيكوريتي انفورماتيك لي لونسي خطوة ورا خطوة الملامح والتعابير اللي ورا القناع بدات تظهر مع بدايات ناشطي الانترنت في تونس مع تجربة تونيزين عام 2001 تحدد اتجاه وبدا البحث على ثنية. Je suis beaucoup inscrit dans cette lignée-là et inspiré de ce qu'avait fait Zouhair Rahayou. J'ai travaillé dans un cybercafé. Et dans ce cybercafé, donc, il était forcément connecté en permanence, donc il a eu la possibilité donc, de monter Tunisine. Il s'est transformé en forum d'information, c'est-à-dire on récoltait l'information et elle était postée à la Tunisine. Donc celui qui voulait s'informer vraiment, et qui vit la Tunisine, toutes les dépêches qui concernaient la Tunisie, qui concernaient le champ politique, qui concernaient les dénonciations, telqa à la Tunisine. Donc... j'ai presque envie de dire, il a tourné en bourrique la censure tunisienne. Donc il y a cet aspect un petit peu héroïque, M'ta Zouhair. Je suis dans le Zouhair, Tounsi, etc. Je suis dans le Saïd, Ben Ali, il a fait des abus de pouvoir énormes. Et je suis dans le Saïd, je suis dans le Saïd, l'injustice et l'abus de pouvoir. Avant Zouhair, avant la Tunisie, il y avait d'autres sites à gauche, à droite, mais vraiment isolés. Tawqif Zouhair Yahyaoui, elle a médiatisé ce qui se passait en Tunisie, elle a médiatisé la censure de l'internet en Tunis et elle a en fait uni les quelques Tunisiens à l'époque, les quelques Tunisiens qui refusaient ce qui se passait en Tunisie. On ouvrait le champ de débat avec tout le monde, y compris des jeunes étudiants et militants du RCD. RCD, Hizb al-Diktatour Zine al-Abidine Ben Ali. Et il s'avère qu'un des chefs de ce groupuscule du RCD est venu poser ses arguments pour essayer de défendre le RCD. Et puis quand il n'a pas pu défendre le RCD, il m'a envoyé une lettre, un message en privé, dans lequel il m'avouait qu'il était en train de peaufiner son rapport pour le ministère de l'Intérieur pour demander la censure de mon profil et de tout ce que je faisais sur Internet parce que c'était une insulte au régime, parce que c'était une insulte envers le président, etc. Il y a des gens qui surveillent, il y a des gens qui s'occupent du filtrage sur les routeurs, il y a des gens qui s'occupent à installer carrément des filtres, des logiciels, Kima Smart Filter, pour donc justement bloquer toute information qui déplaît à Ben Ali. Dans cette chaîne d'espionnage, on ne peut pas dire qu'il y avait un responsable. Il y avait plusieurs responsables. L'Agence tunisienne d'Internet et l'Agence nationale de sécurité informatique ne peuvent pas dire non, on n'a pas fait, parce qu'ils ont fourni le matériel. Il a été fourni par qui? Par les agences d'informatique tunisiennes. Ensuite, est-ce que les scripts ont été faits par l'Agence nationale de sécurité informatique ou pas? Là, on se pose la question. Greetings world, we are anonymous. Ceci est un appel aux armes. Ceci est un appel aux combattants de la liberté. Welcome citizens of the web. We are anonymous. No media is able to describe the situation in Tunisia. The Tunisian government has jailed the free bloggers and prevented local and international media from getting factual information out of the country. Anonymous is collecting videos and testimonies directly from Tunisian citizens on the streets and on the internet. Because Anonymous thinks you need to know. L'intensité du cyberflicage a plus qu'évolué. Elle a explosé avec le début de la révolution tunisienne. C'est-à-dire dès que les gens se sont mis à écrire et à publier les vidéos, la censure s'est accentuée en premièrement. Il y avait plus, presque plus de sites qui étaient accessibles en Tunisie.
et les comptes de spécialement Facebook qui étaient désactivés, où l'abed n'arrivait plus à avoir à accéder, leur mot de passe a été changé, les images de profil qu'on n'arrivait plus à changer, etc. Tout ça faisait partie d'une intensification de la traque par la police d'Internet. Donc, pour Sacrouche Facebook, Sacrou en revanche, le port HTTPS 443. Et Habiboul, quand tu vas loguer, sur Facebook, je te trouve là à la Facebook, normalement, ils ont trouvé le HTTPS facebook.com. Ou Havik, c'est sur le port 443. Ils ont bloqué le port 443, donc, maintenant, je me loguer sur le HTTP normal. Et le HTTP normal, puisque eux, ils ont le contrôle des tuyaux, donc, ils se trouvent. يسرقوا دو سيت فاسون المو دو باس نقل الكونت فيسبوك نتاعي بيراتي كي تفكرت معناها حبيت نفهم كيفاش مالغري كو جو بروني دي بريكوسيون سيت لي تليفون انا كونيكتي بالتليفون نتاعي و معناها جو مي سي في افوار اترافير لو تليفون وقتها زاد فهمت اكثر اللي معناها تاكدت اللي وقتها بن علي a installé cette infrastructure de piratage de comptes Facebook et de comptes email sur tout l'internet tunisien. À partir de décembre 2010, tous les Tunisiens étaient suivis par la cyber police, par le script qu'ils ont injecté. D'ailleurs, quand je suis www.gmail.com, il y a un contrôle E pour voir le code source de la page. Il y a un moment donné, on navigue, on remarque qu'il y a un code JavaScript qui n'a rien à voir avec la page. En fait, ce code, il a été injecté par le gouvernement tunisien, par les autorités tunisiennes. Et c'est grâce à lui qu'ils arrivaient à attraper le login et le mot de passe et à le décrypter surtout. Ils ont appelé une société russe, voilà, c'est ce qu'on dit, de pirates connus pour le piratage sur l'alam. Ils les ont aidés, les scripts, ils ont fait en sorte que la redirection, l'authentification vers la page où on veut y accéder tire. Quand on accède aux données, il y a des certificats, c'est-à-dire qu'il y a des clés, qui s'échangent et on arrive, c'est comme ça que l'authentification se réunit. Là, j'ai ma clé, il y a une autre clé, on s'envoie les clés. Et de cette manière, normalement, l'authentification est sécurisée et on n'y touche pas. Microsoft, qu'est-ce qu'elle a fait? Elle a donné ces clés-là. Les clés ont été données. Et du moment que quelqu'un a la clé, dès qu'il va récupérer l'autre clé, il va avoir le duo des deux clés et il peut accéder aux données. Le 6 janvier 2011, il y a pas d'année, je venais de publier quelques caricatures assez corrosives envers le régime. Vers 6h du matin, on sonne à la porte, j'ouvre la fenêtre, je dis qui c'est, on me dit Sofiane Blaha, je dis oui, on me dit police. Et en regardant, quand il ne faisait pas encore jour, en regardant, il y avait une conf à la costume cravate, une policier, c'est. Leur façon. Donc, Araf automatiquement comme j'ai une Sofiane Belhaj, j'ai une Hamadi Kaloucha. Quand j'ai dit à ma mère le système de la soirée, j'ai dit que j'ai Iskander Fiq. J'ai dit que j'ai un homme qui s'est fait sur le PC. J'ai dit que j'ai un père, baba, j'ai dit que j'ai un graveur qui s'est fait sur le PC. J'ai dit donc, je trouvais pas ça bizarre. Mais quand j'ai dit que j'ai قلت بالك شي انا ناقص نوم برشا نوم قمت تعديت طول قمت في الليل عاد ابين انا قمت من الفرش وقالت لي امي راهو فما حبيش نرجعك راه فما اربع بوليسيه في الكلوار ويحبوا يهزوك انت والبيسي دوبا ما وقفوني من الكهرباء من اللي انطلقت الكهرباء هنا حتى الوزاره الداخليه يسالوني معناها بداوا يسالوا فيها في الكهرباء خاطر الانتروغاتوار بدا من الكهرباء قلت لهم ديريكتومون لي انا حماتي كالوجه خاطر انا كنت عارف حاجه انه باش ما نوصلش للتعذيب العذاب لازمني معناها نعطيهم اللي حبوا عليه وكان جالي نيه اللي انا مانيش حمانتي كالوتشا جالي باسي بار سيت كاز لا نحمد ربي كيفاش خليو الانبوبه معناها في الدار تلمون ايز ايتي بيت معناها ظاهرين العباد اللي باش بعثوهم قالوا لهم راهو سيتي سي غولي دو سيبر اكتيفيزم معناها ثقافتهم مازالت ما وصلتهمش انا وبي سي وانا حاجه دخلوا البيت اي حاجه تمشي بالكورون هزوها معناها هكا بور كوبي كور تو لو انتروغاتوار
se dérouler sur qui fait d'abord حاجه هذيك اللي هي simple على الاخر خاطرين je citais toujours mes sources ils وقفوني باش يسبلوني كيف دبرت الدوكيومون هذاك او الدوكيومون هذاك il suffisait de lire le document jusqu'à la fin pour savoir منين جبته بون وقتها نهارتها فهمت اللي تبهلي معناها سافا مني ريان بعد بشويه انا نحكي كيكا ودخلوا سبعه من الناس واحد منهم يلي اكسبير في تكريز ابارامون يعرف لي بسودو الكل يعرف كل واحد وقتاش يكتب الحاجه هذيك معناها عنده ان سيكل كرونولوجيك في راسه وهيستوريك زاده معناها حافظ كل شيء على التكريس دخلوا السبعه هذوك ودخل واحد معاه اون شوميز هكا كبرها فيها مكتوب عليها من برا اسكندر بن حمده وضربها على البيرو وقال لي تو تكلم شكون هذاك شنو علاقة هذاك وهذاك كيفاش عملتوا باش تعملوا هذاك وهذاك اللي هما دي كيستيون على ليميت تخي بيت خاطر كل شيء محكي على الانترنت كل شيء موجود على الانترنت قدام معناها زافي با بزوان ماريتي بو افوار سي زانفورماسيون حلك الشوميز جبد لامبريم اكرون الاولى ومديلي جبد لامبريم اكرون الثالثه ومديلي معناها وقتها فهمت اللي هما سي عرفوا اللي انا في تكريس و سيتي سيغتان وقتها جيت اخم قلت كيف ما وعدت روحي معناها جو ادخل سول ريسبونسابل دو مون اريستاسيون دونك قلت يا اني باش نبالونسي روحي اللي انا في تكريس اما معناها توت لي انفورماسيون كو جو كوني سور لي تكريزار اكسيتيرا لي زوتر مومبر دو تكريس جو لي غاردي بور مو ميم كيلكو سوا لو ريزولتا اون فان دو كونت عاد انا نلقى روحي تعذب بالكدا قد ما قلت لهم معناها عطيتهم دي فوس بيست وهما يسون فريمون بيت معناها ماشي في بالهم اي سيبر اكتيفيست في تونس يعرف اي سيبر اكتيفيست تونسي واحد اخر معناها عندهم هما كي يجيب لك ان بريم اكرون تاع بروفيل فيسبوك نتاع واحد هكا تونسي حر ولا حكايه وحد ضربه تونسي لازمك تعرف شكون تو تو ساشون اللي تدخل تبحث غاديك يقول لك ربي والنبي وامك تخليهم البر معناها ما تحلفش يقول لك نسيت وما نعرفش تنساهم معناها ما عنديش الحق تقول نسيت وما نعرفش معناها يجيبوا لك واحد من المريخ لازمك تعطيهم انفورماسيون دونك جو مسوي مي دوني دي فوس بيست يجيبوا لي هذا ما نعرفوش pour éviter que le tentil etc on colle mieux comme en France la dernière fois 2009 etc ma nhkit mlhit et هما يصدقوا يكتبوا في لي رابور نتاعهم حتى صار في مومون دخل واحد شاب هكا مريض طويل هكا وزار لي قال لي انت حمادي كلوش قلت له وي قال لي انا اللي نجم نقبط عليك قلت له شنو نجم كذا قال لي انا نخدم في البول انفورماتيك انا اللي حصرتك قلت له صحيت عمل هكا خرج même pas 2 ou 3 minutes on bat téléphone et nous un des gardes les mains est téléphone il kiffe téléphone il allait au téléphone où il sort il a jamais la même chose mais avec une attitude totalement autre il se corse il est à jambe قال لي اسمعني انا قاعد نخدم على الدوسي نتاعك انا قاعد نقرا اللي تعمل فيه الكل ونعمل في لي كابتشور ديكرون نطلع فيهم ستيفان هذا ستيفان اللي عمل لي في الانتروغاتوار خد كلهم يعطيو لبعض ما سمي دي بسودو كيفنا احنا قال لي فلي هذا جو سوي امني ا لير تو سكو تو اكري وبرجو لي حبيت نقول لك يعطيك الصحه يعطيك الصحه على اللي تكتب فيه وهاك فاهم برشا حكيت وندرى شنو دخلنا نحكي انا وياه قد قلت له بلي سامحني انت تقول لي يعطيك الصحه وندرى شنو وانت قاعد تعمل يعني انت فينالمون انت هو اللي باش فولغارمون باش تدز على خاطر انت اللي قاعد تعمل في الرومونتي نتاع الحاجات اللي باش يوزروني قال لي ايه ما خدمت هذيك وندرى شنو قلت له لا ما تو تجيني تقول لي عندك صحه دان كوتي ودان كوتي معناها انت لي زيليمون اللي تو بيرمي باش تقول لي عندك صحه تو با اون تران دي رومونتي تو ني اون تران دو رومونتي كو سكي بو اتر بري ا شارج جابوا لي ورقه قالوا لي اكتب فيها لي مود باس نتاعك الكل اكتب فيها لي مود باس اللي عندك لي زيميل لي فيسبوك اللي عندك الكل اكسيتيرا كتبت انا هذوكم ويلزانسيستي على انهم صحاح معناها باش يتباع في البلاصه اخرى خاطر قول قايل كان جاي في البيرو اللي بجنبك ولا البيرو اللي فوقك اكسيتيرا كات مارش معناها في الاسكالي يمشي يطلع يجرب يلقى مود باس قال تي راح اعطيني جوج كفوف نعطيه مود باس انا صحيح مي او ايلز انسيستي كو لو مود باس سوا جوست علاش عندهم انترنت غادي كان نجمو يجربوه سيغ لو شون ويعرفوا صحيح ولا بورتون لي مثبت صحيح مثبت صحيح J'ai compris que ce n'était pas eux qui vérifiaient le compte Facebook ou voilà, qui fouillaient le compte Facebook, mais d'autres gens ailleurs. La cellule, si elle n'était pas Falati, laquelle M. Zardekhile Raifi Kartage. En tout cas, j'ai presque la certitude que, moi j'ai la certitude,
Je ne vois pas comment ça pourrait autrement que d'être géré et contrôlé par le palais de Carthage. Le 13 qui j'ai travaillé sur l'île, quand j'ai le PC NTA avec moi, Ada, apparemment, Glott, le directeur de l'État de Dawla, a dit le PC NTA avec le Majesh. Mouni, Majesh, là où elle. Aujourd'hui, je pense que la cyberpolice ne travaille plus. Au sein du ministère de l'Intérieur, la cyberpolice ne doit plus être là. Mais le matériel est toujours là. Et est-ce qu'on a changé la donne et est-ce qu'on a décidé de ne plus utiliser ce matériel pour des fins malveillantes, je dirais, entre guillemets? On ne le sait pas, on l'espère. Mais en tout cas, avec le procès qu'on a fait pour la censure, on donne l'occasion à la censure d'exister et de continuer à exister. Et du coup, à ce matériel de continuer à exister pour la censure. Et quand le matériel est là, ben la cyberpolice peut revenir d'un jour à l'autre. Il y a quand même une hambou, cyberpolice. Hors la loi. C'est-à-dire définitivement, et encore définitivement, il faut qu'on soit derrière pour, en permanence pour que soit définitivement. Il était absolument utile de démanteler la chose et de dire how fin ça se passait, how je connais Amish. رجعنا لنفس الميثود معناها بها ما ياسر سي با كوم سا كون اذا كان تحبوا معناها تو تعملوا الانفيلتراسيون ولا تعملوا سيبر بوليس غفورمي فو بالحق ولا غفورمي فو اعملوا تلا كيفاش لي سيرفيس دو رونسينيمون في بلدان اخرين يمشيو ومن بعد رجعوا لتونس ميساج نوعدوكم نقعدوا عاقلين في البريود هذيك اعملوا جوست غفورماسيون كيفاش تعملوا انفيلتراسيون رونسينيمون اكسترا خاطر توا بالرسمي فوزيت فلاقي Quand on est en prison, on peut rien faire, mais quand on est à l'extérieur, on peut parler, mais après, on peut payer aussi. J'ai fait 120 jours de grève de la faim pour avoir mes droits, c'est pas pour quitter la prison, c'est pour manger, pour boire de l'eau, pour avoir une douche, avoir un peu de liberté d'expression.